الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Donc aujourd'hui, je vais continuer ce que j'ai commencé la séance précédente concernant la conjugaison des verbes du français, donc certains verbes du français au présent de l'indicatif. بدينا في الحصة السابقة كما قلت لكم بأنه les verbes en français sont classés sous trois groupes. Il y a le premier groupe qui se termine par ER, il y a le deuxième groupe qui se termine par IR, et il y a le troisième groupe. Ce sont de multiples verbes يعني أفعال اللي هي كثيرة وعندها لي تيرمينيزون مختلفين وحتى في التصريف ديالها كيكون فيها شي شوية ديال الصعوبة بالنسبة لو بروميي et le deuxième groupe. Donc je vais commencer باش ما نطولش بزاف غادي donc je vais commencer par un verbe du premier groupe que j'ai choisi la séance précédente, c'est le verbe chanter. Le verbe chanter, c'est un verbe du premier groupe qui se termine par ER. إذن أنا إلا بغيت نصرف le verbe chanter au présent de l'indicatif. Le présent كيعني الحاضر يعني الآن. في العربية عندنا الماضي والمضارع والأمر هادوما الأزمنة. الفرنسية عندنا le présent اللي هو الحاضر، le passé اللي هو الماضي، و le futur اللي هو المستقبل. كنصرفوا le verbe طبعا مع les personnes. هادو ce sont des pronoms personnels sujets اللي هما الضمائر اللي كاين عندنا في العربيه، اللي هما الضمائر المتكلم، ضمائر المخاطب، ضمائر الغائب. في الفرنسيه كاين عندنا واحد العدد ديال الضمائر اللي هو اقل من العربيه. علاش؟ لانه ما عندناش ما يسمى المثنى. كاين في الفرنسيه غير المفرد اللي هو لو سينغوليي والجمع اللي هو لو بلوريال، اما المثنى ما كاينش، يعني اللي كيدلي على جوج ديال الاشخاص. عندنا جو كتدلي على شخص واحد، دونك جو هي انا، tu فيها داخل فيها أنت وأنتِ. يعني soit je parle avec un garçon soit je parle avec une fille. يعني فيها le masculin le féminin. Il c'est هو، elle هي. هادو ce sont les trois personnes du singulier. Je, tu, il et elle. هادو كنعتبروهم بحال واحد. Donc trois personnes du singulier. عندي دابا les trois personnes du pluriel. nous كنعني بها نحن. vous كنعني بها داخل فيها أنتما المذكر وأنتما المؤنث وأنتم المذكر وأنتن المؤنث. يعني فيها هاد فو داخل فيها 4 ديال لي بيرسون من ديال العربيه اللي كاين حنا عندنا، اللي هما أنتما وأنتما وأنتم وأنتن كاملين كنعتبروهم حنا هما فو. il سي هما أو لهم. elle سي هما المؤنث ولا هن طبعا الجمع ديال المؤنث. هادو les pronoms personnels sujets, ça veut dire ils fonctionnent هنايا comme des sujets de la phrase. les sujets ديال la phrase هما هادو. اذا ملي كيقول لك مثلا الاستاذ وي لو جروب نومينال sujet كتقلب عليه في لا فراز، الا لقيتي ان pronom personnel من هادو c'est le sujet de la phrase، هو le sujet ديال la phrase اللي كاين عندك. اذا هادو ce sont des groupes des pronoms personnels sujets qui jouent le rôle des groupes nominal sujet. d'accord. هنا كيفاش غنصرف لو فيرب chanter qui est un verbe du premier groupe اللي كينتهي ب er، كيفاش غنصرفو في لو بريزون. qu'est-ce que je fais؟ اول شيء هو je garde le radical ديال لو فيرب هو chante. هاد لو راديكال هو اللي كنسميو حنا الجذر ديال الفعل، او طبعا هنا هاد لا تيرمينيزون هادي كتختفي، كنحيدوها ما تبقاش er ما كتبقاش. اذا كنخلي غير chante. مثلا عندي fermer كنخليه ferme وكنحيد er ما كتبقاش. عندي مثلا ramasser كنحيد كتبقى ليا غاماس. اذا هذا هو سي لو راديكال. كنشد هاد لو راديكال وكنحطو مع لي بيرسون اللي عندي كاملين. ensuite à la fin à la place de هاد er اللي حيد j'ajoute la terminaison ديال لو بريزون مع je e, tu es, il elle e, nous ons, vous ez pardon, ou avec il et elle. donc كيكون عندنا la terminaison c'est ENT. Donc il, elle, ENT. Donc enfin j'obtiens chanter. Je chante E. Tu chantes ES. Il chante E. Elle chante E. Nous chantons ONS. Vous chantez EZ. Il chante ENT. Elle chante ENT. Pour les verbes maintenant du deuxième groupe. Les verbes du deuxième groupe, ce sont les verbes qui se terminent par IR. Exemple, le verbe finir. كنا قلنا في الحصه السابقه بانه هاد لي فيرب هادو سو تيرمين بار اير، او كاينه عندهم واحد الخاصيه اخرى هي في البارتيسيب بريزون ديالهم كيعطونا فينيسون.
Par exemple, choisir, choisissant. Franchir, franchissant. إذن هاد إيسون هادي ما كتظهرش في certains verbes. إذن هادوك اللي كتظهر فيهم donc les verbes اللي فيهم ir كتظهر فيهم في le participe présent finissant, ce sont des verbes du deuxième groupe. Par contre, مثلا إلا خدينا le verbe partir. Partir, c'est un verbe حتى هو كينتهي ب ir. Pourtant, ملي كنجي نقلب على le participe présent ديالو تنلقى partant. إذن partir كتعطينا partant. Sortir, sortant. ما كنقولوش sortissant ou là partissant. Non, je dis partant et sortant, accueillant, etc. هذه هي العلامة اللي كتفرق لنا les verbes du deuxième groupe مع les verbes du troisième groupe. Maintenant, pour les verbes du deuxième groupe, la même chose. Donc هذا باش كنقولوا بأنه راه les verbes كيكونوا بساط le premier le deuxième groupe ساهلين بزاف يعني تنطبق عليهم كلهم نفس القاعدة. هنا الاختلاف كيكون غير بالنسبة هنا كنحيد ir وكنحافظ على لو راديكال داكشي اللي درت قبيله بالنسبه لو فيرب دو بروميير جروب هو هذا. دونك هنايا لو راديكال هو فين كنحيد هذيك اير اللي كتميز هي لو فيرب دو دوزيام جروب اي جو لو كونجوغ بنفس الطريقه مع اختلاف لا تيرمينيزون ديال لو دوزيام جروب. هنا كاسكو جوبتيان جو في اذا كنخلي فين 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 وهناك جاجوت لا تيرمينيزون ديال لو دوزيام جروب جو فيني اي اس tu finis is il finit IT, elle finit IT. Nous finissons I2S ONS. Vous finissez I2S EZ. Ils finissent I2S ENT. Elles finissent I2S ENT. هذا بالنسبه لي برونون بيرسونيل سوجي اللي قلنا قبيله. كاين واحد لو برونون غادي نتعرفوا عليه حتى هو في شي درس لاحق ان شاء الله اللي هو اون اللي كيتصرف كنلقاوه بزاف وكيتصرف بحال لا troisième personne du singulier. Donc je dis on finit. D'accord. Donc je répète هنايا كنحافظ على لو راديكال اللي هو فين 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 و تنحيد اي ار ما كتبقاش بحال قبيله فاش حيدنا من شونتي او ار حيدنا دابا اي ار وكنحط بلاصتها اي اس اي تي اي 2 اس او ان اس اي 2 اس او زد اي 2 اس او ان تي على حسب لا بيرسون اللي انا كنصرف فيها. Donc هنا finir est un verbe du deuxième groupe ou le participe présent dialo c'est finissant. C'est un verbe du deuxième groupe. بالنسبة maintenant pour les verbes du troisième groupe. Le verbe du troisième groupe ما عندهمش قاعدة محددة اللي تكلمنا عليهم قبيله. دونك قلنا بان هاد لي فيرب هادو كل واحد فيهم كاين اللي كينتهي بإير كاين اللي كينتهي بواغ كاين لوكسيير اتر لوكسيير افوار هي لو فيرب الي اللي كيشبه لو بروميير جروب هي لو فيرب بوفوار فولوار دير فير اتسيتيرا. ما عندهمش شي قاعده محدده ولكن غادي نحاولوا مره نلقاو دي فيرب اللي كيتشابهوا صرفوهم بحال اذا انا خديت هنايا لي فيرب كي سو تيرمين بار اير مثلا فيرب بارتير سورتير دورمير لا ميم شوز كناخذ لو راديكال كنحيد منه اير هنا كتبقى ليا بارت سورت دورم. هنا اشنو غنديرو في لا بروميير لا دوزيام اي لا تروازيام بيرسون حتى هذيك لا ليتر الاخرانيه ديال بارت اللي كاينه في لو راديكال كطير ما كتبقاش كتبقى عندي باغ. هنا ت كتحيد حتى هي واخا il fait partie du radical ولكن هنا واخا غنحيدوها ما غادي تبان لنا حتى لي بيرسون الاخرين. اذا هنايا regardez عندنا part sorte dorme كتحيد لا ديرنيير ليتر هذيك ت اي ام كتعطينا جو pars. اذا ما كنقولش part non je pars je sors je dors. اذا la terminaison c'est s. Tu pars tu sors tu dors. Il مع elle la terminaison c'est t. Il ou elle part elle sort elle dort. هنا في لو بلوريال كتعاود ترجع تبان لينا هذيك لا ليتر الاخرانيه اللي كانت في لو راديكال اللي هي بارت سورت دورم يعني تي تي ام. كيسكو جو دي نو بارتون هيا بنت vous partez ils partent elles partent. Nous sortons vous sortez ils sortent elles sortent. Nous dormons vous dormez ils dorment elles dorment. داكوغ. اذا جيسبر ان هاد لا سيونس هادي تكون شويه المهم مفيده نسبيا يعني من التجربه ديالي تنعرف بانه لا كونجيغيزون هي اللي كتطرح بزاف ديال المشاكل للتلاميذ. المهم احنا غنحاولوا ما امكن يعني اننا نبسطوا
المفاهيم، لأن الفرنسية ديجا سيت اون لونغ لي ديفيسيل، من غير أنها التلاميذ عندهم صعوبات أنهم ما كيتكلموش بها ولا، ولكن هي ديجا راه سيت ان سيستيم اللي هو معقد في ليكريتور وفي لا ليكتور وفي كذا. المهم حنا غنحاولوا أننا نبسطوه ما أمكن، وإلى لقاء مقبل، والسلام عليكم ورحمة الله وبركاته.